السلام علیکم جی، تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو جی۔ بالکل اج موجود ہاں ڈڈیال نے اندر۔ ڈڈیال نے سفر اساں کری رہے اس وقت۔ لگے ہوئے تے کتھے جلے آں، کیاں جلے آں، ساڑے نال ہن چوہدری اسرار صاحب، جنہاں نا تعلق مطابق۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک۔ تے اج دسو بھی اساں کی کدھر جلے، تے نال ساڑے چوہدری قیوم صاحب بھی ہن، چوہدری شفقت، اپنا چوہدری حاشر صاحب بھی ہن۔ تے اج کدھر تیاری ہے؟ سر، اج اساں اپنے صدر بڑے بھائی قیوم صاحب نال جائی رہے آں پوٹھا شیر چوہدری القاب صاحب کول۔ ٹھیک۔ اور اتھے جناب سنگی ساتھی کٹھے ہوسن، تے اج نا کھانا شانا اتھے کھاساں۔ تے کیہڑے سلسلے، کوئی پارٹی ہے، کوئی بندہ اگے بھی جیہڑا پچھنا پانا ہے؟ ہاں، ساڑے دوست وی القاب صاحب، انہاں داند شاند رکھے، انہاں نے داندا کوئی نمبر بنایا ہوا ہے۔ ٹھیک۔ تے اس خوشی جناب انہاں ایک دعوت دا اہتمام کیتا ہوا ہے۔ اچھا، او دانداں نے شوقین ہن؟ دانداں نے شوقین ہن۔ تے پھر اساں اپنے آڈینس کی او داند بھی دساں، داند بھی تے نال چوہدری صاحب نال بھی جیہڑا نا گپ شپ ہوسی ہے نی؟ انشاءاللہ سارے سنگیاں ساتھیاں نال ہوسی جناب۔ انہاں دانداں تو علاوہ کافی ساریاں اچھی نسل دیاں گئیاں، منجھاں، ککڑ، مطلب تمام اے پرندے جانور رکھے ہوئے۔ اچھا، انہاں کول موجود ہن؟ موجود ہن اور تساں کی جناب اتھے ڈیرے پر جوڑی سارے او لائیو دسے جاسن انشاءاللہ۔ ٹھیک ہوئی گیا جی۔ جی بالکل جی، اساں تساں کی بقایا بھی ویو بنائی تے بھی دسنے آں۔ تے کیمرہ اے تکو ساڑے نال موجود ہن چوہدری عبدالقیوم صاحب تے چوہدری حاشر صاحب۔ چوہدری حاشر صاحب بھی موجود ہن۔ اساں ڈڈیال وچوں اس وقت گزری رہے ہاں جی۔ تے جلے اساں اتھے کیہڑی جگہ پہنچساں؟ پوٹھا شیر۔ پوٹھا شیر ہے۔ جی بالکل جی، پوٹھا شیر جلے اساں پہنچساں، اتھے تساں کی بقایا بھی ویو بنائی تے دساں، ویڈیو بنائی تے دساں۔ ساڑے نال رہے، انشاءاللہ تساں کی مزہ آسی ویڈیو تکنے نا۔ اے جی ساڑا ڈڈیال چوک وچ پہنچی گئے آں۔ ڈڈیال شہر ہے جیہڑا ساڑا۔ اے تساں کی دسنے لگے وے۔ اے مین چوک ہے۔ اتھوں اگے رستہ جیہڑا نا اے رٹا آئی گیا، یا جا مین جیہڑا نا رستہ اے، جیہڑا پنڈی جانیاں گڈیاں، اے او روڈ ہے۔ ڈڈیال شہر ہے۔ بالکل پہنچی گئے جی پوٹھا شیر۔ تکو انہاں نا گھر۔ تے تساں کی دسنے آں، ساڑے نال چوہدری قیوم صاحب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت ہے؟ کرم دعا، ٹھیک ٹھاک۔ اج اپنے سنگی دوست ہن تساں نے؟ ہاں، بھرا بلکہ نکا القاب، چوہدری القاب، حاجی القاب۔ حاجی صاحب ہوراں اج کوئی سپیشل دعوت دتی ہے؟ جلے ہیں جی، ہن تکنے نا۔ چلو چلو جی، اسرار صاحب۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک۔ سفر ٹھیک رہیا نا؟ جی۔ حال جو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، چوہدری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں، موجود ہیں سارے القاب۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ چلو ٹھیک ہے، الحمدللہ۔ اور خیریت؟ شکر مالک۔ ویلکم جی، ویلکم۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آئی گئے جی انہاں نے ڈیرہ، تے چلو جی، القاب صاحب نال ملاقات ہوئی ہے، بقایا بھی۔ جی دوستو، تے تساں کی ہن اج انہاں نا ڈیرہ بھی دسنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ٹھاک جی۔ کیا ناں سنا؟ ارباب۔ ارباب بھائی، کیا کچھ دسنے اساں کی؟ انہاں نے ڈنگر وغیرہ دا، داند، مشہور داند۔ جی۔ چلو۔ اے منجھاں، اے تاں کوئی گئیاں ہر نسل دیاں۔ چلو۔ چنگا تگڑا۔ اتھا تکی سکنے تساں جناب ہر قسم نے داند، گائیاں۔ انہاں سپیشل ایک ڈیرا بندے رکھے۔ ایسا چیمپئن داند ہے جی، ڈبہ کبوتر، فخر پوٹھا۔ اچھا، اس کوئی نمبر شمبر آندے؟ اس نمبر کافی کیتے ہیں۔ ہاں ہاں۔ جی۔ ٹھیک۔ چیمپئن ہے 2025 نے۔ 2025 نا چیمپئن ہے؟ جی۔ ٹھیک، تے اس نے تو علاوہ یہ؟ کالیاں اکھاں آلا۔ ٹھیک۔ تے اس نے نمبر کیتے ہوئے، اس داند نے نمبر کیتے ہوئے۔ شکاری داند۔ شکاری داند ہے۔ تے اے دسو بھئی، اے کیہڑے نے، دڑائی آلے نے یا جیہڑے او پھرنے ہونے دڑکی آلے؟ دڑائی لینے ہوئے۔ دڑائی آلے؟ جی۔ جے ریس لانے؟ جی۔ ٹھیک۔ تے او داند جنہاں نمبر آندے ہوئے؟ لیکن انہاں نمبر کیتے ہوئے، اس بھی کیتے ہوئے نمبر۔ ٹھیک۔ ہاں، اور بیڑے۔ ٹھیک۔ اے چوہدری صاحب نے مشہور جیہڑے جانور نے جی؟ مشہور داند یہ چیمپئن داند ہے۔ جیہڑا تساں کی پہلا جیہڑا دسیا، او سی اک انہاں نا فارم جتھے گائیاں منجیاں۔ جی۔ سپیشل۔ جی۔ انہاں نے دودھاں واسطے ہے، دودھ جیہڑا نا انہاں منجیاں، گائیاں شائیاں سارا دودھ شودھ انہاں نے کیتے۔ انہاں واسطے ہے جی، جی۔ سپیشل خدمت ہونی ہے۔ جی۔ ٹھیک۔ تے انہاں واسطے جیہڑا نا کوئی سپیشل بندے رکھے نے جیہڑے ہو کے انہاں کی ٹریننگ وغیرہ دینے؟ جی، بندے رکھے ہوئے۔ ٹھیک۔ ہاں۔ تے اے تقریباً کیلا کوئی جیہڑا نا انہاں نا کھاڑا وغیرہ ہونا یا کیلا کوئی سالا بعد یا 6 مہینے بعد یا کس طرح؟ روزانہ ہونا کھاڑے۔ اچھا، روزانہ ہونا؟ کھاڑا، اج پھر کونی کھڑے اس۔ اج بھی ایسی؟ جی۔ ٹھیک، تے اج نہیں جانا ہویا؟ کونی۔ کیونکہ ادھر کوئی پروگرام ہوئی گیا، مہمان وغیرہ اچھنے نے۔ جی، یہ گل۔ ٹھیک ہوئی گیا جی، بہت شکریہ۔ کیا کرنے ہو بادشاہ تساں جیہڑا نا؟ کیا حال ہے، خیریت ہے؟ سناؤ۔ اور ٹھیک ٹھاک؟ السلام علیکم۔ جی چوہدری صاحب، تساں نے ماشاءاللہ جی داند تکے نے۔ تے باقی جیہڑا تساں نا اک شوق جیہڑا نا، اک عجیب جیہا شوق ہے۔ ہاں۔ اپنا اپنا شوق ہے ہر بندے نا۔ بالکل یہ گل ہے۔ اے ساڑا پیو دادے نا شوق ہے جی۔ اے ٹھیک۔ ساڑے خون وچ ہے۔ 30، 35 سال ہوئی گئے، مکی وی اے داند لڑانے۔ ٹھیک، اس فیلڈ وچ 30، 35 سال ہوئی گئے نے؟ جی، می 30، 35 سال ہوئی گئے۔ ماڑے پیو دادے نا شوق ہے ساڑا۔ ٹھیک، اے سارا جیہڑا چنگے جانور رکھنے نا؟ جی، چنگے جانور۔ ٹھیک۔ تے اے تقریباً جیہڑا نا، اے کتنے ک جیہڑا نا اے جیتی چکیا؟ اے کافی نمبر اس کولے۔ ٹھیک۔ اے 2024 نے جیہڑے چیمپئن نے، انہاں کول اس ون کیتے آ، 25 نا چیمپئن ہے۔ ٹھیک، ماشاءاللہ، ہن اللہ خیر کرے، 26 لگا دے، انشاءاللہ ہن دوڑسی۔ ٹھیک۔ اچھی دوڑ کرنا پیا۔ چلو، اللہ پاک نظر بد تو بچائی رکھے۔ آمین، آمین۔ سب تو بڑی یہ گل ہے۔ تے چلو، اللہ پاک تساں نا جیہڑا نا اے شوق ہے سلامت رکھے۔ جی، آمین۔ چلو، کپڑا لائی دے۔ اور اس نے تو علاوہ کیا کوئی جیہڑا نا اپنا کوئی شوق ہن؟ انہاں جی ٹائم ہوئی جانا یا ماندا لیا؟ اور ہی کم کاج کری نا، تیاں کم چلنا جی۔ ٹھیک ہوئی گیا جیہڑا۔ اور کوئی کم کرنا میں۔ کس چیز نا؟ پراپرٹی نا۔ پراپرٹی نا۔ جی ہاں۔ ٹھیک۔ تے پر اے منجھاں شنجھاں نے شوق ہے، او پیو دادیاں شوق ہے۔ ہاں، او وی جیہڑا نا اساں تکیاں ہن۔ جی ہاں۔ ٹھیک۔ تے ڈبہ داندے والا۔ اے ٹوٹل جیہڑی ہے نا، جتنے بدھے نا، اے کارنی بریڈ ہے، ہوم بریڈ۔ ٹھیک۔ چیمپئن بلڈ وچوں اے جتنی گائیاں واڑیاں داند، اے پاکستان نے چیمپئن بلڈ وچوں، اے ہوم بریڈ ہے ساری۔ ٹھیک۔ تے انہاں کی ٹریننگ دینے واسطے سپیشل تساں رکھے بندے؟ بس، واک کرنا۔ ٹھیک ہے۔ واک کرنا۔ آؤ۔ خیریت؟ بس، بس۔ اے بھائیا، اے دسو بھئی، اے دانداں نی کتنی ک عمر ہے تقریباً؟ اے داند چھگا ہوئی گیا جی، پکا داند ہوئی گیا۔ کتنے سال ہوئی گیا؟ 1.5 سال نا، 2 سال نا، می تے نہیں پتا، چھگا تا ہوئی گیا ہونا، بھائی نے پتا ہوسی۔ 3.5 سال۔ 3 سال ہے، 3.5 سال۔ 3، 3.5 سال نا۔ ہاں۔ ٹھیک، اے کتنی ک جیہڑا عمر جیاں، مطلب، اے سی دڑانے شڑانے ہوئی آ جانا؟ مطلب، اگے اج ہور جیہڑا نے اے دونوں رہسی، ہالے مسے جوان ہویا، فل جوان ہالے، چھگا جوان۔ 5-7 سال جیاں جیہڑا نے اے۔ ہاں، اے دوڑسی، بالکل۔ دوڑسی۔ یعنی کہ نہیں بھجنا ہے جی؟ نہیں بھجنا۔ اے خوراک شراک ہی سارا جیہڑا نا، اے سارا رہس، اچھی رہس ہے؟ جی، اچھی رہس۔ ٹھیک۔ دو ویڑا داند ہے، اوپر ہے، داند شکاری ہے نہیں اوپر ہے۔ او بڑا قد ہے نا۔ اس نا باؤ جی او داند جیہڑا ہے۔ تے شکاری داند ہے، بڑا مشہور داند ہے۔ اچھا، اس نا ناں شکاری ہے۔ کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ہے۔ اے ڈیرے پر ہونے ہو تساں وی؟ جی ہاں۔ دیکھ بھال تساں کرنے ہو؟ جی۔ تے انہاں نی سپیشل خوراک ہے انہاں نی؟ سپیشل؟ سپیشل خوراک ہے جیہڑی، مثلاً کوئی دودھ یا کوئی جیہڑا کیا کوئی دینے ہو انہاں کی؟ انہیں دودھ، آٹا، آٹا، گھیو، سارا کچھ گھیو، دینا جی۔ سارا کچھ۔ گھیو، آٹا، دودھ۔ جی۔ ٹھیک، اے انہاں نی خوراک ہے۔ جی۔ ٹھیک۔ اے ہے جی ڈیرہ چوہدری القاب صاحب جڑے، کیا سی نے، پوٹھا شیر جگہ نام ہے، ڈڈیال، ضلع ڈڈیال ہے، تے اس نے اندر ہی اے کافی گاؤں جڑے ملنے، جڑے خادم آباد ہوئی گیا یا اس نے تو علاوہ بھی کافی گاؤں جڑے مشہور مشہور ہیں۔ اے اس نے وچ ایک پوٹھا شیر جگہ نا، تے اس طرح ہے، میں ہے چلو تساں کی وزٹ، میں ہے وزٹ کراں اور تساں کی جڑا اس نی معلومات دیاں اور دساں۔ داند شاند تے دسی اوڑے تے ادھر کوئی گراں نہ، ادھر اگے جدھر جلے آں، ادھر مشہور اپنا جنہاں نے کتے مشہور ہیں، چوہدری ذوالفقار عرف کٹا۔ کٹا۔ اس نے ڈیرے پہ جلاں۔ چلو نا جلاں، نالے تساں کی او دسنے۔ اے آئی گئے جی، تکو اے۔ ماشاءاللہ کوٹھیاں شوٹھیاں وی۔ تے اے ڈیم ہے نیچے۔ اے بالکل اساں ڈیم نے اینڈ پر آں، اس جگہ کی کہہ آخنے، پوٹھا شیر، پوٹھا شیر نا اینڈ پر آں جی بالکل۔ اے تساں کی وزٹ کرانے لگے اج۔ چوہدری ذوالفقار صاحب ہوراں نا ڈیرہ جی، اے سپیشل تکو شیڈ بنتے ہے انہاں جانوراں واسطے۔ تے جلنے آں تساں کی دسنے آں انہاں نے کتے جڑے مشہور ہن۔ اج جنہاں نا شوق رکھنے نے جی۔ ہاں، بالکل۔ شوق ہے۔ انہاں کی شوق ہے جی، جڑے بڑے بڑے کتے ہونے نا۔ تے او وی آئے ہوئے نے اتھے، تے نال چلو انہاں وی گپ شپ لاساں۔ چنگا تگڑا داند ہے جی اے۔ اے چوہدری صاحب، اے تقریباً کوئی ہونا چاہیدا کوئی 10، 12، 15 من تو اوپر ہی۔ تقریباً اس ویلے اتنا 10، 12 من ہوسی داند۔ ہاں۔ اے یار نسل نا انہاں کول جانور ہے، شوق ہے انہاں نی۔ اے کتے رکھنے نی، بڑے بڑے جڑے شاہی کتے نے۔ جی دوستو، تے ساڑے نال موجود ہیں چوہدری ذوالفقار صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ سر، یہ کدوں نا شوق ہے یہ؟ بڑے عرصے نال دوست، 30 سال ہوئی گئے۔ 30 سال ہوئی گئے شوق ہے جی۔ جی۔ تے یہ سارے جانور جڑا تساں شوق نال رکھے؟ ٹھیک۔ تے تساں نے جڑے نے سارے مشہور جانور نے؟ جی، جی۔ ٹھیک۔ اور خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ اے ہیں جی چوہدری ذوالفقار صاحب، اے پوٹھا شیر نے اندر جنہاں اے تکو کوئی اپنا اپنا شوق ہونا، انہاں اپنے جانور جڑے رکھے ہوئے شوق نے، 30 سال تو اس جانوراں نے شوق ہی پالی رہے۔ تے سپیشل جڑا نا اے ہر قسم نی انہاں کول نسل موجود ہے، اور اے اس نے واسطے سپیشل انہاں بندے بھی رکھے ہوئے انہاں نی کیئر کرنے واسطے۔ اپنا اپنا شوق ہونا ہے جی۔ تے تکو ایک نال جڑا تساں اے جانوراں نا ڈیرہ بنوایا، گائیاں شائیاں وی، اے وی اچھی نسل دیاں رکھیاں نے۔ جی، جی۔ ٹھیک۔ فینسی ڈاگ۔ ہاں، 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 ہاں۔ واہ، واہ۔ ہاں، ہاں، ہاں۔ تساں کی کریا جی، ڈرنے ڈرنے ہی۔ آہو۔ کتے بڑے بڑے بلا کتے سن اس ماریاں جڑا نا۔ بولن اتھا ہونا ہی کونی سی۔ ہاں۔ اتھا اچھی تے ساہ نکلیا، میں کہا بائی چھوڑاں وی اے جو ذوالفقار کسے اگے چائی سٹی ہون۔ کیا خیال ہے جی؟ اے ناں ہی مشہور ہے۔ مشہور ناں جی، مشہور ہے۔ تے بقایا جیہڑا نا، چوئی صاحب ہوراں نے جلے ہن پھر۔ السلام علیکم۔ جی چوئی صاحب، اج کیہڑے سلسلے چ اج کوئی فنکشن رکھے؟ اے چوئی وادی نے دعوت دتی ہے، اچھے تماشے کران۔ اچھا۔ انہاں نے سنگت سہیلی جتنی ہے۔ ٹھیک۔ اج تساں طرفوں انہاں کی دعوت ہے جی؟ جی ہاں۔ سپیشل؟ سپیشل۔ ٹھیک۔ تے اے سارے جیہڑے شوقین ہن اج دانداں لئی ایسن؟ سارے دانداں نے سنگی دوست ہیں۔ ٹھیک۔ فیملی ہے نا ساری جی۔ بالکل ایہہ گل، ایہہ گل۔ جیہڑا گھر اچھنا او فیملی ہے۔ بالکل ایہہ گل۔ اور بابے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سے ٹھیک ہے؟ تساں بھائی ٹھیک ہو؟ سب اللہ پاک دا کرم جی۔ تو کیسا لگا نا ساڑا پوٹھا شیر؟ چنگا سوہنا جی، اک تے دریا نے کنارے ہے، آب و ہوا جیہڑی ہے نا سوہنی ہے۔ تے دوا اساں گئے ساں، تساں نے او کتے، ہاں، دادے پوترے۔ دادے پوترے۔ ذوالفقار۔ چوئی ذوالفقار صاحب نے کتے تکے نے۔ اچھا۔ تے بعد ادھر باہر اچھی کڈیا۔ ڈرنے تے نہیں پچھیا میں، کوئی کتا نہ چھوڑی ہن۔ ہے ہی بہوں نا جی، کوئی 20، 25 جانور انہاں کول چنگے چنگے، ہر نسل نے انہاں رکھے ہوئے۔ جس طرح تساں دانداں نا شوق ہے، بہڑیاں نا، گائیاں نا، اس طرح اپنا اپنا شوق ہے، لگن ہے۔ اپنا اپنا، صحیح بات ہے۔ چلو جی، بقایا ہی جیہڑا نال نال ویڈیو بناساں، اجے ڈیکی رہن، مہمان آئی رہن۔ اے جی سارے مہمان اچھے جانے، ملاقاتاں ہونیاں نے۔ اے سب مہمان جیہڑے دانداں نے شوقین، جنہاں داند وغیرہ دبانے نے، جنہاں رکھے ہوئے نے۔ اے سنگت ساری انہاں نی، ساری سنگت نے بندے نے انہاں نے، چوئی صاحب نے۔ نال ہی اگے کھانے شانے نا ہن بلے بلے انتظام شروع ہے جی۔ کھانا تیار ہے، روسٹ وغیرہ۔ تے او وی ہن بلے میں کرسن، شروع کرسن۔ پروگرام ہوئی گیا شروع، جیہڑی پارٹی ہے، مہمان جیہڑے آئے تھے نے سپیشل۔ ادھر آ جاؤ۔ بہوں بڑا نقصان کیتا۔ پنڈے چ وی انہاں بہت ہیلپ کیتی، اتھے وی انہاں بہت، بڑا انہاں نے مدد۔ کیا حال نے؟ انہاں نے خوشیاں سارے جنیاں نیاں۔ اللہ خوش رکھے جی۔ یہ خرچہ نہیں ہے۔ یہ 8-10 لاکھ روپیہ جی، کچھ پچھے خرچ کرنا۔ اساں خوش ہاں کہ بہت مہربانی جی، سارے دوست اکٹھے ہوئے۔ ہاں، بالکل۔ ہن بسم اللہ کراں جی۔ جی۔ تھوڑا اگے آؤ۔ بننی ہے جی چوئی فلم۔ جی ناظرین، تے ساڑے نال موجود ہیں چوہدری القاف صاحب ہوراں نے بیٹے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ سب تو پہلے تو اپنا پیارا جہا ناں دسی اوڑو۔ عبداللہ، عبداللہ القاف۔ ہاں، تے کیا کوئی شغل ہے، کیا کوئی کرنے ہو؟ سٹڈی۔ پڑھائی وغیرہ؟ سٹڈی کری رہے ہو؟ جی۔ تے اس نے تو علاوہ جڑے والد صاحب نا جڑا ہے کوئی شغل ہے، اسی کوئی پسند کرنے ہو یا؟ ٹھیک ہے، پر ماڑا انٹرسٹ کونی۔ اچھا۔ اس چیز کونی۔ تساں نے کیا کچھ جڑا نا اگے کوئی شغل ہے تساں نا؟ میں سافٹ ویئر انجینئر، انجینئرنگ جاساں، کمپیوٹر نی فیلڈ ہے۔ ٹھیک۔ جی۔ چلو، اچھی بات ہے، بہت شکریہ۔ تھینک یو۔ تساں نے مہمان آئی گئے نے اج مکمل۔ جی ہاں۔ تے کھانا شانا جاری ہوئی گیا۔ الحمدللہ۔ تے کوئی آخر پر پیغام کیا کوئی دیسو ساڑے تکنے سننے آلے واسطے؟ زندگی تھوڑی جی ہونی ہے انسان نی۔ ٹھیک ہے۔ پیار محبت نال گزارو۔ ہنسی خوشی نال رہو۔ ہنسی خوشی نال رہو۔ ٹھیک۔ تے ہر بندے نا اپنا نصیب ہے۔ ہاں، بالکل ہی ہے۔ کہنے، یہ جے دنیا پر آیا، اپنا نصیب نہیں آیا۔ بالکل ہی ہے۔ سب تو قیمتی چیز ہے ایک دوے نا احساس کرنا، پیار محبت۔ صحیح ہے۔ ہاں۔ تساں نی بہت بڑی مہربانی، چکسواری تو آئے ہو۔ بہت شکریہ۔ تساں نے محبتاں نا بہت بہت شکریہ۔ بہت تھینک یو جی۔ باقی سنگی دوست کھانے پینے پہ۔ جی بالکل۔ تساں ہور کوئی دسو ساڑے علاقے دے بارے چ۔ علاقہ پسند آیا وے، کافی سوہنا علاقہ وے، آب و ہوا ہے جڑی اچھی ہے، اتھے کوئی اس طرح نا کوئی ماحول کونی، پولوشن وغیرہ یا رولا رپا۔ نہ، نہ، کوائٹ، سکون۔ سکون، بالکل سکون۔ اور سب تو بڑی گل ہے، دریا نے نزدیک ہو، بالکل ہے۔ ٹھنڈیاں ہواواں، سوہنے بندے ہیں۔ بالکل ہی ہے۔ جی، اے سن جی ساڑے نال چوہدری القاف صاحب، جنہاں اساں کی اپنے ڈیرے نو وزٹ کرایا نے اور جانور دسے نے اور مہماناں دی ملاقات کرائی نے۔ اللہ پاک انہاں کی سلامت رکھن جی۔ نیکسٹ ویڈیو نال پھر حاضر ہوساں جی۔ تمام تکنے سننے آلے کی سوہنے رب نے حوالے جی۔